بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی ماڑے بھرا، تمہارے بھراؤ، السلام علیکم۔ میں ہاں سحرش۔ امید کرنے آں کہ تساں ٹھیک ٹھاک ہوسو۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل سحرش کشمیری ولاگ۔ اج ایک نئے ولاگ وچ حاضر ہوئے ہیں۔ امید کرنے آں کہ اج نا ولاگ تساں سارا پسند ایسی۔ ساڑے چینل کی لائک، شیئر، سبسکرائب لازمی کریا کرو تاکہ تساں نئی اپڈیٹ آسانی نال لبھی جایا کرے۔ اور اج اساں اپنی دکان تے تساں میں تکی ہوسی ماڑے پچھلے ولاگ اچ، اپنی دکان اچ کچھ چیزاں لواساں کہ تساں پتہ عید وی ہن کول ہی ہے اور صفائی وغیرہ کرساں تو اپنے بھیناں بھراواں نال وی شیئر کرساں۔ تے ہن تساں ساڑا ولاگ تکو اور ساڑے نال رہو۔ اج دکاناں پر کافی چیزاں لانے جو ہوئیاں اور اے چیزاں لاساں، رش کافی پیا اور اج گڈی وی ایسی بوتلاں نی۔ جی ٹھیک ٹھاک۔ تے بوتلاں نی گڈی وی ایسی، کیونکہ تساں کی پتہ عید ہن سمجھی کنو کول ہی ہے، اور بوتلاں لواساں تے اگے پھر لبھن نہیں لگیاں۔ تے اے چیزاں وی اج لاساں، تے بوتلاں آلی گڈی وی ایسی، او وی لواساں چیزاں۔ اپنے بھیناں بھراواں کی نال نال دساں کہ اساں کیا کوئی سسٹم کرنے آں۔ اے ساڑی بوتلاں آلی وی لگنا گڈی آئی گئی ہے، گڈی آ گئی۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سامان لاساں عیدی نا، کیونکہ عید کول ہووے تے پھر سمجھی کنو عیدی نا سامان ہی ہے۔ ہاں۔ کول اگر مولود کول ہووے تے پھر سامان لبھنا نہیں۔ پھر لبھنا، ایک بار پتہ نہ وی لبھا۔ ہاں، یہ گل ہے۔ اے بھائی قمر سامان لائی رہے۔ تے کوک نے ڈالے وی کری اوڑو نا۔ کوک کتنا کریے؟ پنج کری اوڑو۔ دیو جی کوک۔ پنج کوک کرو، پنج سپرائٹ کرو۔ ہاں، ہن 100 روپیہ لیس وی ہوئی ہے نا سکیم نال۔ صحیح۔ فینٹا کتنا کرنا ہے؟ فینٹا ترے کری اوڑو۔ ایک کھلا چاہیے ہونا۔ چلو، پریشانی ختم ہوئی جانی۔ جی بالکل، ایک سائیڈ نال ہوئی جاساں کہ سامان اے لئی گیا۔ بوتلاں سب تو بڑی ٹینشن ہے۔ یا بوتلاں چلنیاں پتہ ہے۔ جوس۔ جوس کری اوڑو شیزان، چھ کارٹن کری اوڑو۔ پنج آندا تساں جو پنج لبسی۔ چلو، پنج کری اوڑو۔ جی، پنج۔ دودھ وی ہے۔ دودھ ٹی میکس جا پیا ہوا ہے، یا پھر چکر جدوں لگا واپس پھر دے جائے۔ اے لا کیڑا وے، مینگو؟ جی ہاں۔ کری اوڑو۔ مزہ بھی اچھا ہے۔ جی؟ مزہ ہی ہے۔ یہ بھی اچھا ہے، یہ بھی 50 روپے سیل ہے۔ دئی اوڑو لا۔ دیو جی۔ ایک تو چاہیے رکھ یار اندر۔ سامان وغیرہ لوائی چھوڑیا عیدی نا، ایک سائیڈ پر ہوئی گئے آں اور حساب وغیرہ کرسن۔ اور اے تک اساں چیزاں تو کول لوائی کندیاں، بوتلاں کافی لوائیاں اور انشاءاللہ ہن سیل وی ہوئی جاسن، فریج وی آن کرساں۔ تے ہن لیز رہی گئے تے کچھ چھوٹیاں موٹیاں چیزاں رہی گئیاں، او اساں چائی کنساں بعد اچ۔ بڑا کم بوتلاں نا سی، اے حل ہوئی گیا الحمدللہ۔ ہن انہاں کی سیٹ کری لاساں۔ فریج دھوساں، کیونکہ کافی گندی ہوئی ہے، سردیاں نی بند سی اور اج کافی زیادہ کم ہے، پھر بوتلاں وغیرہ لاساں۔ پانی اساں بڑے دوروں آنا پینا گھروں، تے لگے آں جی۔ چیزاں نی گڈی آئی گئی اور ہن اساں چیزاں لواساں۔ کہنے ہو عید دی کول پھیرا لگسی یا لاسٹ پھیرا؟ صحیح بنے ہو۔ اس نا مطلب ہے کہ عید دیاں وی چیزاں لوانیاں ہی پیسن۔ چلو، اساں ہن چیزاں لوانے آں۔ اے دو کری اوڑو، ایک اے کرو۔ اے کیا چیز ہے؟ ببل ہے؟ لپسٹک ہونی ہے۔ اس کی چھوڑو۔ 20 آلی زمبی کونی؟ 20 آلی کافی چلنی ہے، سونے کونی ہو۔ او نو، یہ کیا ہو گیا جی؟ ڈبہ سارا سٹن گیا۔ اے 20 آلی نہیں؟ لوایا جی، اور نال ہی چیزاں لوائی رہے ہیں، نال اندر رکھساں۔ ٹک ٹاک جیڑا ٹک ٹاک ہے اپر، ہاں۔ ہاں، یہ ماڑی چیزاں۔ یہ کیا کرنا دس لا؟ نہ، نہ، اے نہیں، اے نہیں کرنا۔ بسکٹ کرو، بسکٹ۔ اے چیزاں جانیاں پیاں۔ اج گڈی کوئی پٹھی سرے کھلائی نے۔ چیزاں انہاں نیاں ٹھو ٹھو ہی لگیاں۔ گڈی ڈنگی کھلتی ہے اصل وچ۔ یا لدی بہوں ہے۔ بسکٹ نوڑی کیڑی ہے؟ نمکو تو اور؟ دوئے دے اوڑو۔ ایک ایک۔ ارطغرل غازی۔ ایک ہے بسکٹ ہے؟ 10 لا؟ 5 آلے بسکٹ نہیں چاہیے۔ کوکومو دے اوڑو دو۔ 20 بسکٹ نہیں کرنے، 20 آلے؟ اے میں کری کندے نے رکھے نا۔ دو کوکومو کرو۔ تے دوا نمبر ببلاں کیڑیاں تساں کول؟ ڈنگ ڈونگ کو نہیں آنی ہو؟ کیاں؟ دے چھوڑو وہی پھر۔ کیا وجہ ڈنگ ڈونگ کیاں نہ آنے؟ اس نی سیل کافی ہے۔ اساں چیزاں لوائی چھوڑیاں، اج کافی زیادہ لوائیاں، کیونکہ اگے پھر انہاں ہن اچھنا نہیں۔ اے آنے نوں عیدیوں بعد ایساں، تے اس نی وجہ تو تساں پتہ عید ہے تے نکے پھر چیزاں کھاسن نا۔ 5 لا کیک بھی کرو نا جی۔ چیزاں پوریاں ہوئی گئیاں؟ پوریاں کرو نا۔ اے جی چیزاں اساں لوائی کنیاں۔ اج ماڑے خیال ہے لیزاں نی گڈی بھی ایسی، تے باقی پھر سامان پورا ہی ہے۔ مٹھو خان اپر ہن چڑھی گیا، ہن لاسی پاپڑ۔ پہلو او املی بھی ہے، مکی او نظر آئی، یا پاپڑ ہے۔ املی دئی اوڑو مکی 10 آلی۔ ایک۔ سٹو۔ ہاں۔ کیچ کی نہ کرساں۔ ٹھیک لگنی، ایک اور دئی اوڑو۔ اے لائی چھوڑنی نظر۔ پاپڑ کیڑا کیڑا وے؟ لالا کو نہیں؟ تک اساں ہن ساریاں چیزاں لوائی چھوڑیاں نور لاساں بعد اچ۔ لیزاں نی گڈی آئی گئی ہے اور لیز آرڈر اساں دئی اوڑیا سی اور ہن لیز نے کارٹن لاسن۔ لیز لوائی چھوڑے لیکن ہن لاساں بعد اچ۔ اک واری یہ چیزاں بھی لوائیاں سن، اج کافی گڈیاں آئیاں، ڈڈیال بھی گئے، چیزاں گھدیاں۔ الحمدللہ عید نا سامان کلیئر ہوئی گیا اور اس ٹائم کڈی تے پھر جانا۔ ہاں جی، تساں کدھر ہوئے؟ چیزاں گھننے آئے ہو؟ ہیں؟ صحیح؟ دوا کیا گھنسی؟ تے جلیے اساں وی۔ تے انشاءاللہ چیزاں لائی رہے ساں تے پھر اپنے بھیناں بھراواں کی دکان دسی ہے۔ کافی زیادہ کم ہے جی، ہن لانے پے اساں کرپس۔ تے اے مکائی چھوڑی ہے، اے کچھ لائی چھوڑے تے لائی تے کم کری تے پھر دسنے آں۔ وغیرہ ساڑیا جا رہا تھوڑا، اور اے تک فائنلی شکر الحمدللہ دکان صاف ہوئی گئی ہے، دھوتی بھی ہے، اور اے بوتلاں بھی لائی چھوڑیاں۔ اساں جنڈ کنڈی رہے ہیں، چاچا اپر چڑھے ن، جنڈ کنڈی رہے ن، روز گند ہوئی پئی جانا وا طوفان، کیونکہ بیر تے اک بھی نہیں لگے، یا سارا جانا جھکھڑاں نی وجہ تو ٹہی پے ن۔ اے اک دو کوئی لگے ن۔ روزیاں چ اساں اے وی کونی کھادے۔ باقی نواں مول مولنا سی، اساں آخیا چلو اس کی کونڈاں، کیونکہ ہن موسم ہے تے اگے پھر جانا نواں مول مولسی۔ ماشاءاللہ تتر تکو جی، اور کالا ڈری رہیا کیونکہ میں کالے ہی کپڑے لائے۔ بائے بائے۔ اج ساری کونڈی چھوڑو، ساری کونڈو۔ ساری کونڈو جی۔ تہاڑے جان چھٹے۔ بیر اک وی نہیں تے۔ اصل وچ ساڑیاں کہاڑیاں تھوڑیاں جیہڑا نا بہوں تیز ہن۔ تے کپنے تھوڑی مشکل ہونی ہے۔ اگر ہون نا کھنڈیاں تے پھر جلدی کپن جائے۔ مطلب ماڑا کہ ساڑیاں کہاڑیاں کھنڈیاں ہن۔ تیز ہون نا تے پھر جے صحیح کپن جائے۔ ورنہ ایہہ ساڑی جنڈ فل بھری ہونی سی بیراں نال، اور طوفان جیہڑا ہونا رہیا نا، اس نی وجہ تو اک بیر نہیں رہیا، اور پتر وی نہیں رہے، پتر وی گئے اٹھی۔ ہے کونڈی چھوڑی نے، ہن تھوڑی جی رہی گئی ہے، او وی چاچا کونڈی چھوڑسن۔ بہوں مشکل ہے جی، تکو لاسٹ چوٹی پر چڑھے ہن اور اک ہتھا نال لپڑے آنے اور اک ہتھا نال ٹالے لائی رہے ہن۔ کافی مشکل سٹیج ہے، لیکن پھر وی چاچا لگے ہن۔ اے جیہڑی ساری جنڈ ہے، اے میں آپوں کونڈنی ہونی سا، لیکن اس واری میں کونی کونڈی۔ تے ویسے میں کونڈنی ہونی آں۔ پچھلے سال اے ساری جنڈ میں کونڈی سی آپوں۔ اور چیک کرو جی، اک ٹالے نال وی کوئی بیر نہیں لگیا۔ اے جھکھڑ طوفان ہونے رہے، اس نی وجہ تو سارے بیر ٹہی پے۔ نا ٹائم ہویا اور میں آکھیا روزہ جے تک کھلنا، دکان کھولنے آں۔ تے شاید کوئی نہ کوئی بندہ آئی جا، کسے کی ضرورت پئی سکنی ہے بوتل وغیرہ نی۔ تھوڑی دیر کھولساں اور بیساں۔ دکان بند کیتی ہے جی، اور ہن اساں جساں کیونکہ سورج وی ڈبنا پیا اور روزہ ہن کھلنے نا ٹائم ہونا پیا، کیونکہ رکھساں چیزاں وی۔ اور ادھر زینب کیا کری رہی ہے؟ زینب جیہڑی جنڈ کونڈی نے آ، او لی جیہڑا نا کھنی پی ہے بکریاں واسطے۔ زینب، گڈ جاب۔ کنی جلی نہیں ساری گئی۔ اور ادھر ساڑا وہاب، وہاب کیا کری رہے ہو؟ کوئی دوائیاں دے رہیا جی ککڑاں کی۔ اے کس نی دوائی ہے را؟ صحیح۔ گلا شلا صاف۔ سارے دیسے۔ ادھروں او چاچا رکھنے جنے نا، کپی چھوڑی نے ساری۔ اے زینب، زینب عقلاں آلی دھی ہے، ویری گڈ۔ سارا چاسیں ماڑیاں بکریاں کی بیاں۔ اللہ۔ کتنے دینا انجیکشن اس کی؟ اک اک۔ اے پانی ہے، اک ماندا ہوئی۔ اور میں سوچا سارے دیسے۔ اوہو، ملائکہ وی آئی گئی، ملائکہ وی کم کرائی رہی ہیں، زندہ باد۔ ماڑیاں کی سٹے؟ وہاب نواں ککڑ لپڑی رہیا۔ اے کس ڈولیا؟ اس ماشاءاللہ زینب کنی آندا ہے۔ زینب کنی آندی؟ ماڑیاں کی پایاں؟ کتنیاں پائیاں نی ماڑی ٹالیاں؟ ہیں؟ ول بانے انہاں نال پتر ہی کونی۔ کیا خیال ای؟ کھل میں آپو، کھل میں آپو سٹانی آ، چھوڑ دے تو، چھوڑ دے تو۔ تھوڑی بانے آ، ادھی سویرا بائی کنساں، کوئی مسئلہ۔ آئے ہائے، کنڈے نوئے۔ اے؟ بس منہ ہے نا، تھوڑی کھاسن نا۔ چل، اے بائی چھوڑنے آں۔ کھانیاں رہسن۔ ہائے ہائے زینب، کنڈے نی یار۔ کنڈے نی جی اس جنڈی نال۔ اس کی اس طرح سٹنے آں۔ اے کھانیاں رہسن ہن آرام سکون نال۔ تے اساں وی ہن جلے ساں گھر، لیکن اے سسٹم تکو نا، پنڈاں آلیاں نی زندگی، مصروفیات۔ تے سورج ڈبنا پیا، اساں وی ہن جلیے اندر افطاری نیاں چیزاں رکھیے۔